وري الائي ڪنهن جي ڪال آ. هلو. السلام عليڪم. وعليڪم سلام. ڀائو ڇا حال آ؟ ڀائو خير الله جا احسان. ڀائو ڪٿي آهيو؟ ڀائو مان گهر. يار ٿورو نڪتا هئاسي اسان ائين ٽوئر تي. اڇا. پوء وري يڪو صبح کان ٽوئر تي هياسي بک لڳي ڏاڍي پوء سوچيو ته توهان وٽ اچون ڀلا اهو جيڪو هجي ننگر اسان جي لاء پوء اهو تيار ڪرايو. اچو اچو توهان. بس اسان نڪرون ٿا ڏهن منٽن مون ٺيڪ آ. اچو اچو صحيح آ ٺيڪ آ ٺيڪ. بس اسان پهچون ٿا پهچون ٿا سائين. اوڪي اوڪي الله حافظ. السلام عليڪم ڀائو. ڀائو ڪير آ پڇو طبيعت صحيح آ. ويو ڀاء ويو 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 توهان ڀائو ويو ويو ڀاء ويو ويو ٻيو ڀاء ڇا حال آ خير خوش ڇا چڱو ڀلا اوڙو پاڙو خوش سائين. مال بال جو بچاء مينهن ڪيئن بس سائين ڇا ادا ٻيو خير آ خوش آهيو ڀاء صفا امن ڀلڻ چاچو ڪاٿي آ؟ او يار بس بيمار پيو آ کٽ تي. اڙي يار ٻه ٽي ڏينهن ٿيا آهن آيو ئي ڪونهي ڪچهري ڏاڍي ڪندا ها ته سياري جون راتيون گذرنديون ڪونه هيون چاچو ولڻ ايندو هو. ڇوڪر بس باني ڀاڳا تو جهڙا نه ڪم نه ڪار. ها يار اهو خير آ ڇا ڪيون. بچندو ويچارو ماڻهو ڏاڍو. الله الله ڪري بچندو سياري ايندو هو ڪچهري بچهري ڪندا هئاسي ڏاڍو ڀلو ماڻهو هو معتبر ماڻهو هو. ڀائو هاڻي اسان جي ٿوري تڪڙ به آهي ماني تيار آهي ته کڻائي اچو ڀلا. ڀائو ها ها ڏهه منٽ بس مان اچان ٿو صحيح آ ڀاء اچان ٿو. همراهه کي اڌ ڪلاڪ ٿي ويو الائي ڪاڏي گم ٿي ويو. لڳي ٿو ماني ڪونه آڻيندو هي گهر مان چڙا لڳي. نه نه ڀائو ايندو ڀلو ماڻهو آ سريلو مهمان نوازي آ ايندو بابا ها. ڀائو پاڙي ۾ آ هو ٻاري آ نو ڏينهن صرف اڌ ڪلاڪ ايندا ماني توهان کي کارائينداسي ڇوڪري موڪليو ته مرغي برغي وٺي ٿو اچي ها ماني توهان کي کارائينداسي. بک لڳي آ صبح راڳ ماني ڪانه پيٽ ۾ وٽ ٿا پيا پون ماني تڪڙ ۾ ماني ڀاء ٻاهر ويا ته اچن بس هي خبر آ توهان کي پتا جا وٺي موٽندا مان توهان کي ماني کارائيندس ماني جو فڪر توهان نه ڪيو توهان مسافر آهيو پري پنڌ کان آيا آهيو يڪو پيٽ ۾ پوليس وري پئي گهمي يار. الله مالڪ خير آ پوليس کي ڪڍون ٿا اچن ٻار اچن ڀاڄي تيار ٿئي کارايون ٿا توهان کي ماني ٻيو خير. ڀائو جي ٻاهر آ ويا تي آن ته پوء اسان هلون ٿا يار دير ٿي وئي آ. ترسو ترسو ڀائو مان ڏسان ڀلا نمبر هڻان. ڀائو جي ٻاهر آ ويا تي آن ته پوء اسان هلون ٿا يار. ڀائو ترسو ترسو ڏسان مان نمبر هڻان ڀائو ڀلا. هيلو هيلو وري ڇا ٿيو اٿئي نڀاڳا؟ ڀلا اچ ڀلا هي ٻه مهمان آيا آهن ڪا ماني پچاء ڀلا مهمان بکيا آهن. ڏهه منٽ ٿيا آهن وئي هان وري تنهنجا مهمان آيا آهن ڪهڙا مهمان اٿئي تنهنجو ڪارو منهن ڪيان تنهنجي مهمان جو ڪارو منهن ڪيان هر هر مانيون مان ڪونه پچين ٿيون ڇا پنج منٽ ڪونه ٿيا آهن آئي آهان هتي جيڪو سو ويهان ٿي وري پوء ڪال ڪئي اٿئي بند ڪر مهمان آيا اٿئي مان مهمان جي نوڪر آهيان ڇا مهمانن جو اچي ڪارو منهن ٿي ڪيان ته تنهنجو به ٿي ڪيان بند ڪر ڳالهه. اسان وڃون ٿا تو آئي مائي ڏاڍي ڏنگي آ اسان کي فائدو هوندو توکي به نه ڀائو اسان کي اهڙي ماني ڀائو نه کپي ڀائو هيڏي هيڏي ڀائو بس ڀائو نه ڀائو هيڏي ڀلا هوٽل تي هلون ڀائو نه ڀائو بس بس مهرباني اسان جو ٿورو ٿيو مهرباني هوٽل تي هلون ڀائو مهرباني ڀائو مهرباني الله خوش ڪندو. الله الله خير ڪندو الله ڪئي آ هلو هلو مان چئي ماني ڪانه ٿي ملي وري اي سي جي آيا آهن مان چئي ماني کارا مان اڳي مائي جو پٽيل وري هنن کي ماني کارا هلو هلو سڌي سنڌ ڀلا يا ويلو بچي پيو آيا ويلو ٺاهڻ ٽوئر تي آ ٽوئر تي شڪر الحمدلله جو ماني جون ٻه ڍڳريون بچو صحيح ڪهڙو بيستي بيستي جو خير آ ماني ته بچي وئي اٽو ٻن ويلن جو بچي ويو.